عزیز، السلام علیکم و رحمت الله و برکاته. یکی از دوستان عزیزان یک کلیپ را بر من روان کرد. وقتی من یک کلیپ دیدم تعجب کردم که بسیاری از مسائل اساسی عقیده که بسیار مهم است و بین یک مسلمان و بین یک مشرک و کافر فرق میکنه، مسائل هست که او را حتی یک طفل میفهمه، چون الله متعال این عقیده توحید بسیار آسان بیان کرده. ولی متاسفانه یک کسی که خواب باشه او را میتونی بیدار بکنی، لکن یک کسی که خود به خواب میپرته او را چطور بیدار میکنی؟ مشکل است. پس بین سیل کنیم که چی گپ مهم است که باید بسیاری کسا از این نوجوان یاد بگیرن. ببینید نوجوان سنش کم است، لکن عقیده توحید بسیار آسان است که اگر کس بخواه بفهمه. این جوان شروع میکنه گپای خود و میگه که شریعت Allah'ın kanunlarıdır. این میگه که شریعت قانون و دستور الله سبحانه و تعالی هست. پس این میخواه یک مقایسه بکنه بین ازی که یکی قوانین انسانی هست، یکی قانون و شریعت الله هست. خب Anayasasıdır. Tabii biz این حال ما وقتی که میگیم مسلمان هستیم، میگه بالا ما لازم است که ما تسلیم شریعت الله شویم، به قانون الله، یعنی به قانون الله فقط. یعنی وقتی که میگیم که ما ذات واحد عبادت میکنیم و پرستش میکنیم، اطاعت میکنیم، پس باید به قانون یک ذات باید تسلیم شویم و قانونهای دیگر را رد بکنیم. hayatımızı ona teslim etmemiz lazım. Allah'ın kanunlarına teslim etmemiz lazım. Mesela siz daha yeni خب شما از مردم پرسان میکنین که اگر سبا انتخابات باشه، شما به کی فکر میکنین که کی شما انتخاب بکنین؟ علی جوان میگه که امی چی مشکل داره که مثلا ما در انتخابات داخل میشیم و در انتخاباتی که به سیستم سیکولاریستی و به سیستم دموکراسی هست دی داخل میشیم. امی جوان چی فهمیده از چی میگه؟ insanlara soruyordunuz yarın seçim olursa kime oy verirsiniz diye. Bu konu hakkında benim cevabım şudur abi. میگم من در جوابش چی میگم که مطابق عقیده ما و عقیده توحید، یعنی در قرآن و سنت، یک انسان مسلمان چی باید بکنه؟ Bizim inancımıza göre, tevhid ve sünnete göre, şeriattan bahsettiğimize göre, Allah'ın kanunlarına göre oy kullanmak şirktir abi. Oy اشتراک در این انتخابات ای چی هسته؟ ای شرک است. چرا؟ به خاطر ازی که و میگه که کسی که در این انتخابات اشتراک میکنه ای کافر میشه. چرا کافر میشه و چرا ای شرک است؟ ببینین یک طفل وقتی که درست اسلام میفهمه چی میگه؟ kullanan bir insan kafir olur bize göre. Bizim inancımıza göre müşrik olur. Niye müşrik olur? Sana kısaca anlatayım. خب میگه ای به نزد موحدین ای کافر میشه، ای در شرک مبتلا میشه. یعنی کسی که در انتخاباتی که مطابق دموکراسی و مطابق قانون سیکولر ای انتخابات میکنه. میگه من میخوام میره مختصرا برای شما تشریح بکنم که چرا ای مشرک میشه. چرا مشرک میشه؟ باید دلیل داشته باشه. Ve sonra sözü size bırakayım. Örneğin sana bir soru sorayım. Biz namazı kime kılarız? Allah'a kılarız. Bir kişi namazı Allah'tan başkasına حالا میگه مثلا به شما من براتون یک مثال میتونم. سبحان الله، سعی کنین طفل چه قسم دقیق میفهمه. میگه مثلا ما و شما نماز میخوانیم و این نماز که عبادت است، این را باید خاص برای الله بکنیم. خب اگر یک نفر میخیزه به غیر الله، یعنی به یک مخلوق نماز میخوانه، بر از او رکوع سجده میکنه، این کافر میشه یا نمیشه؟ اگر یک نفر خیز بر یک مخلوق این رکوع سجده کرد و این خیز نماز بر مخلوق خوان، آیا کافر نمیشه؟ بله کافر میشه. kılarsa kafir olur mu? Bir kişi namazı Allah'tan başkasına kılarsa Allah'a şirk koşar kafir olur mu? Çünkü ne yaptı? Allah'a şirk koştu. Şirk nedir? Ortaklık demektir. Peki bir soru این حاله همین شخص میگه وقتی که نماز و مخلوق میخوانه این شرک کرده، یعنی به امرای الله در عبادتی که نماز است که مخصوص الله هست این مخلوق شریک کرده، بنابراین او مشرک شد و او کافر میشه. میگه من میخوایم یک سوال دیگه براتون مطرح بکنم. sorayım sana abi. Şimdi hamd kelimesi var ya hamd. Bir kişi desek مثلا میگه کلمه حمد که است،
اگر یک شخص بگه که حمد برای الله هست و ما میگیم که حمد برای کی؟ Allah hamdı hak ediyor ama benim babam da hamdı hak ediyor. ولی یک نفر بگه که امی حمد و ثنا و صفت که است الحمدلله رب العالمین، وقتی که ما شما میگیم الله میگه در قرآن الحمدلله. ولی یک نفر میگه که من حمد بر الله هم میگم و به پدرم هم حمد میگم، چی میشه؟ Diyor dese o kişi Allah'a şirk koşar mı peki? Erdoğan'a oy veren bizden değil. امی شخص به الله شرک آورده یا نآورده؟ و اونجا شما سعی کنید یک خانم میه و اعتراض میکنه و در بین گپ زدن و اتراک علی یک طفل گپ میزنه و یک طفل برای ما شریعت تشریح میکنه. ببینین اینی اعمال احمقانه سیکولر هاست. خب حالا ای با بسیار استدلال و منطق قوی میگه مثلا امین نفره که میگه الله میگه الحمدلله، حمد و ثنا خاص برای الله هست. خاص برای کی است؟ برای الله هست. حالا اگر یک نفر میگم به پدر خود هم میگم و هم برای الله میگم، آیا ای به الله کسی دیگه شریک نکرده؟ بله شریک کرده. Allah diyor ki elhamdülillahi rabbil alemin. Fatiha suresinde söylüyor bunu. Hamd alemlerin Rabbi olan Allah'a mahsustur. O kadar doğru Allah ki eğer Türkiye bu çocukları bu hale getirdiyse gerisini de Recep Tayyip Erdoğan düşünsün. Allah bu hakkı kendinde olduğunu söylüyor abi. Bu hak dedik ki Allah'a olan. ببینید وقتی که انسان شخصیت عالی داشت چی میکنه؟ پشت گپ از اینا نمیگرده. با این خانم هیچ بحث نکرد. به خاطر چی؟ به خاطر که خانم نمیخواه حق بشنوه، لکن این ژورنالیستی که سوال کرده این میشنوه و میخواه که حق گوش بگیره. حالا میگیم که میگه در قرآن میگه که الحمدلله رب العالمین، حمد و ثنا و صفت خاص برای الله هست. حالا یک نفر امی حمد و ثنا و صفت هم به الله میته و هم برای پدر خود به یک مخلوق میته. ما نمیگیم که یک کسی یک صفت از صفات الله را وقتی به مخلوق بته این کافر میشه و این مشرک میشه. میگیم Bir vasfı Allah'tan başkasına veren bir insan kafir olur dedik ya. Şimdi gelelim hüküme konusuna bak. حالا میگه بیم در مسئله حکم، وقتی که نماز خوان و نماز به غیر الله خوان این کافر شد، این کلی که قبول داره. وقتی که مثلا حمد مخصوص الله هست، اگر کس امی حمد که مخصوص الله است این بر مخلوق داد این کافر شد و مشرک شد، این کلی قبول داره. حالا میگه بیم در مسئله حکم Allah diyor ki Kur'an'da Allah Yusuf suresi 40'ta diyor ki innel hukmu illa lillah. حالا میگه الله سبحانه و تعالی در سوره یوسف علیه السلام میگه که این الحکم نیست، حکم یعنی قانون نیست الا لله مگر مخصوص الله هست. Hüküm yalnızca Allah'a aittir. Devamında ise diyor ki o kendisinden başka kimse. و در ادامه از امی آیت الله متعال میگه که امر ان لا تعبدوا الا ایاه، یعنی وقتی که حکم مخصوص الله شد و امر کرده که باید عبادت به غیر از اون نشه، پس امی حکم هم چی است؟ یک عبادت است. سبحان الله. سیگوین یک طفل چقدر دقیق قرآن میفهمه، ولی بزرگایی که ریش خود در اسلام سفید کردن بسیاری اوقات امی مغز از امیر نمی داشته باشه و این نمیخواه بفهمه. خلاصه İbadet etmemenizi emretti. İlk önce hüküm kelimesini söylüyor, sonra ibadeti vurgu yapıyor. Demek ki anlıyor. اینجا میگه ببینید در آیت شریف میگه الله متعال حکم با عبادت چی کرد؟ با عبادت اینجا رابطه داد. یعنی از این معلوم میشه که خودمی حکم، پذیرفتن حکم و قانون اینمی یک عبادت است. Ki hüküm ibadettir, tamam mı abi? Başka Kehf suresi 26. ayette Allah diyor ki وَلَا يُشْرِكُ فِي حُكْمِهِ اَحَدًا. Allah hükmünde kimseyi ortak kabul etmez. میگه در سوره دیگی که الله متعال میگه که الله ولا یشرک فی حکمه احدا، الله در حکمش کسی را شریک نمیکنه. پس از این معلوم میشه که حکم عبادت است و این مخصوص الله سبحانه و تعالی هست. Allah bazı ayetlerinde de hüküm hep hüküm diyor, ibadeti kendisinde olduğunu söylüyor. Hüküm bir ibadettir. بناء نتیجه چی میشه؟ که امی حکم هم مخصوص الله شد. عالمی میگه که خب وقتی که ما میگیم که نماز اگر به غیر الله خواند مشرک و کافر شد، اگر مثلا حمد به غیر الله گفت این کافر شد، پس اگر یک حکم غیر الله را قبول میکنه این چطور؟ این کافر نمیشه، مشرک نمیشه؟ Dedik ki nasıl ki namazı Allah'tan başkasına bir insan kılarsa, hamd Allah'tan başkasına bir kişi verirse kafir olur dedik. Hükümle Allah ibadet diyor. Biz hakimiyet, hüküm hakkını alıp beşere verdiğimiz zaman bize bu.
حالا میگه وقتی که شما نماز به غیر الله خواند میگن آ کافر شد، حمد به غیر الله کرد میگن بله مشرک و کافر شد. حالا میگه وقتی که حکم به غیر الله داد، این حالا آیا این مطابق از این آیت این کافر نمیشه؟ طبعا kafir میشه. Göre kafir olmuş olmuyor muyuz sizce? Mesela Tevbe suresi 31'de Allah diyor ki onlar Allah'ı bırakıp da din bilginleri. میگه الله متعال در سوره توبه میگه که یهود و نصارا چرا کافر شدن؟ اتخذوا احبارهم و رهبانهم اربابا من دون الله. اینا احبار و رهبان خود ارباب گرفتن بغیر از الله و مسیح پسر مریم. خب Abidlerini ve بخش بعدیش انشالله